ہتھ رہندا ہس پاسے تے۔ ہک ہتھ رہندا ہس پاسے تے۔ رو نہ رو، تیݙی مرضی۔ ہک ہتھ رہندا ہس پاسے تے، ہک ہتھ نال سجدہ ݙیندی ہئی مظلوم حسین دی زخمی ماں۔ حسین راضی ہووی۔ سارے سینے تے ہتھ مار۔ ہکے ہتھ نال سجدہ ݙیندی ہئی، جیڑھی آہدی ہئی، میرا اللہ، میں زخمی ہاں۔ ہک ہتھ نال سجدہ ݙیندی ہئی مظلوم حسین دی۔ یہ لفظ لکھ سڳیاں۔ اللہ دی عبادت اللہ ڄاݨے، اللہ دی عبادت اللہ ڄاݨے، کیݙی اوکھی سئیݨ کریندی ہئی مظلوم حسین دی لکھ۔ انا اعطیناک الکوثر، ترے لفظاں تے ترے ساہیاں گھن۔ انا اعطیناک الکوثر، ترے لفظاں تے ترے ساہیاں گھن۔ ٻہوں دیر دے بعد ہک آیت کوں، ٻہوں دیر دے بعد ہک آیت کوں رو رو پورا فرمیندی ہئی۔ مظلوم حسین دی لکھ۔ سیدزادہ، وقت اتنا ہے جو ہک فقرہ ہک ویری پڑھاں، ہک ہی واری پڑھساں۔ کتھائیں کوئی ڈاکٹر مل ونڄے، کوئی حکیم مل ونڄے، اوندے توں چا پچھیں، جیندیاں پسلیاں ترٹ ونڄن، او ساہ نہیں گھن سڳدا۔ ہکو سوال، اڳتے گزریا ویساں۔ ترٹیاں پسلیاں نال تاں ممکن نہیں ہک قدم وی سوکھا چاوے کوئی۔ رب ڄاݨے رووݨ بابے کوں کیویں شہر توں ٻاہر ویندی ہئی۔ رب ڄاݨے چہرہ اقدس تے متاں حسن دا بابا ݙیکھ گھنے۔ متاں حسن دا بابا ݙیکھ گھنے۔ نت اکھ والا زخم لکیندی۔